أبز حلفة سنبت جميرو أو كلهم كوابتات ودب مسز بخرا خبلني أبت مساسال زخون الرداد أن التحساسبان كنبت صح ما يتقلنا نايلو كل ما أخلاي كوميتيو أو فيرو أو كلهم ورداتات أو كلهم كتاماتات نايت جراي ميت جميرو كتصيلون بستفل عليه نقصان حبرتها سواء خفلتات تفحت زخون مدرخات تخايدهم كم هزبي أمرد دازوات إحنا له عبي وراي عبي أجندة لنا ودف هزباوي أنا حرنت تجراي أبكم زي أمز مسؤول عبيت بهراوي أجندات كم ودب مريح ودب سلزخنا زقمت حسابات يلو قندمات زحسوا حساب مس هزب تزاتيون تماخيرون اتزحسوا حساب تغكل مخانون زي مخانون هزب خمي كم زريئو زاتيو تراداديو يناب تقباراو من قصقاس زاتو زي بحرينا يودبناي بو مسارت تحزبت إحنا يزلنا مدمدمتا تودب زواتحو قوام تغكلن ياديو هزباب قنو اللودو نزي خمزيز مسالة تحساسبان الرأيان أو قننا اللودي تهزبي تودب تغكلن يا مرقص انقوامن دي حيزو الزبل نمزر رابن اتسرح سرح انت دا أخوينو دما بناي ملقاته هزبي نطوف تساتفو بناي هزبنا وساناي تساتفو زفت أمثل زخانة كن الرادة دقلو كن مايت قلو نيرنا أجندانا انتاي بهراوي أجندانا زبت نبيهراو برسات يبل مريح حسابنا نسي زبت نبيهراو برسات زبل نمنتايكم إلنا نمنتاي نابز مدام دم تازي بس إحنا انبلناي نبرسن انبلناي نتأنتن زبت نبيهراو برسات نمنتاينا إلنا كلنا خم نفلتون أمام مدرخون بصفحات كم زرقنا يون إزي أبوليتيكاو سلطان نايزا هاجر توقعات إيروزالو سرعات بلتقنا مجمريا سلطان مسحازة أب سلطان كتأنحن عندما خرك من زغل نهزب تجراي بمتفاءن ترحيلو قبل علينا جنوسايد أو خينات أويجو نلعلق للتعمت نعلم زس دممة كبير خيناتها كايدنا قبل علينا زرزير كازا يودا تكانة قفعي قبل على هزب تجراي بتيحو هزب تجراي جن هلون نايك الرجاج تسألني له سنو نخيسو تقاليسو أم ودعتا نفس من مع بريتوريا بتصحنا هنا نفس من مع بريتوريا خن بتصحن تلنا حزون تسرعات قبل علينا حازو تلمي هزب تجراي كم هزبنا يمتفق مدب قد يفوز زي كونس تجددوا بحيل غتف القنا خم زي الرئيو أو وشتي بزجورنا يو ترير قالسي صنعات بزل علنا ينبركخن بهالاينت منفس حزب تجراي كم حدث بكوينو خاب جافنا بجاف بزكا يدو قالسي تجددوا نمنا يسمى مع بريتوريا اتيونيرو سمى مع بريتوريا مستفصمه بانا وجن تخينات كابانا نلعل تصلو سلازيله كينات انت عينت واقع يخفلكا سلنفلط ولا نحصير غزيون انت خونه سلام كركب دليتنا سلازنبره بسلاماو منقد تزدلنا يو نجر كمال قلنا انت خيلو دما نحنا تخينات سلازي ندليو نفس من مع بريتوريا اتينا اينا بو مسارت نحنا سم مع بريتوريا خفصم اتبخينات استهاسي حزبنا زبصحنا قفعن بدلن بحق خحتات جن أبكينات سلازنبرنا بخينات زبصحنا قدعات كحوي نبدأ مهنسأتون كنكيد وري رمز حزونات ألا أتخوتو أبتحت ورر تزل حزبنا حرخوت تسددن تفنقلن حزبنا نمربتو خملس بأورو دما ناوكينات زأتو مخنيات انتهي نيرو زبل بذاته بدردر ترأيو زلاق زخانة مفتح نخركب أميننا أبسم مع بريتوريا زأتنا اللغناتات نخفت أم ليتنك أترن سرحنا اللغناتات نيرو سمع بريتوريا قدولو تاسلا زي ولو يكونن زقود أننا نجر سلا زي نورا يكونن جن سلام سلا ندلي استرفنا نجر بسلام كن من اللي إنا أتينا نيرنا نحنا نزحل فستات 4 عامات بسلامة ومن قد قداينا معلى بخركب نهزبنا تسقمات كفتحو ليتنك أترن الناس رحنا ناتمحت أننا بتخالي جاز جنس ألاقي إتها مجمريا ونز حسبا
نزه حزب زي خيطفأخو أب سلطاني كتصنح يكئلن زبل ጨካን ዝኾነ ውሳነ ንዓኣ ንኽምልእ እናሰርሐ ፀኒሑ ንሕና ንሰላም ንሰርሕ ፀላእ ንዓና ንኸጥፈአና ይዳሎ ንሕና ንዓለም ምሕፅንታ ነቕርብ ስምምዕ ፕሪቶርያ ይፍፀምን ዘሎ በጃኹም ናብ ካሊእ ኹናት ዙር ከይንኣቱ ረእዩና ንብል ብኻሊእ ገጽ ድማ ፀላኢ ሓይሊ ሰው የጠናኽር ኣፅዋራት ይሽምት ንዓና ንምጭፍላቕ ኩሉ ዓይነት ምድላዋት እንዳገበረ ይፀኒሑ نابز حزب بصحنايو زلنا مدمدمتا خنبصح زخالنا بسلام كنغورو زغبأنا صعرتات كله بزي الناسح منقدي كاب زغبأنا لعلون واغان نخفلنا بسلاماو منقد كله نجر نخله سريحنا دخيمنا صعيرنا خمودب كم منغستي موداتا غن انت اي زخون زلو نحنا نسلام دا سرحنا صلاينا غن حزون مليسو تمليسو كم بركخنا تجزأنا كابزي زخاف أدمه كم حزبي كم بيهر كتفأنا كل مدلوات وديو كبيبنا لعلي شموان تأزتات نأجر سراويتنا إثيوبيا نستقراي كبيبو مالو ليلة 4 خفلة سراويتات مكانا يزد حيل زبال نتقراي كبيبو والو حزد ما توسخت عقمتات نايفولي حيلتات ناب تقراي أتقيعلو بحافة شو نزه حزب زي كتفئية راح زبالة بزي كان نزه حزب زي مدفع كالي أمارات يبلين زبالة حايل سرزوخنا قد إيمونا زلو نحنا انتاي كنقبر لنا كم حزب خنتأفق خنفكد ما تيوخ ساع زتفأ الناس قتلنا خنصبه كم بهير نشحات عمتات ولد ولدو حزب تግራይ كم حزبي ورقاو زخونه تاريخ نافصمه صنحه مننتون كبرون حلي صنحه حزبي ابز ولدو زي بصيحو خبرس كطفق ايخونن زبات نبهراو برسات مالت ترجمون نسي اي نبرسنينا نحنا نبل زلنا اي نطفئنينا نبل زلنا كابزين العلب بزعبا خالي حيل ندوليو يبلنا بزعبا نهاجر سلطان نبهو يبلنا اي نبرسن اي نطفئن نبلنا اينا نبل زلنا زي بصفحات مسزبنا ترادادينا الله تخكل يوم زنقعهم يلنا تخكل بهراو هلونا نخرجاجس تخوين خنتا خونا له اتخطف الناس دل زلو سرعات بالصقنا نتن حزب تግራይ كيطفأخون كيدمسسكون كم بهر اي عرفن زبل زلو سرعات بالصقنا كسع نبرس كسع نطفئ نصبيل اما قابرو انا هلونا نرجاجس كالي ممارص سينا اينا بسلام بزررب بدردر كل ነገር مكيرنا ابينا ስለዝኾነ ህልውና ህዝብ ትግራይ ዝረጋገጽ ኣብ መቃብር ጄኖሳይዳዊ ስርዓት ብልጽግና እዩ ዝብል ብግልጺ ምስ ህዝብና ተማይጥና ተራዳዲእና ኣብ ከምዚ ዝመሰለ መድረኻት ሰፋሕቲ ዝኾኑ ርእቶታትን ሓሳባትን እንዳተዋሃብሉ ተማይጥና ደምዲምና ኢና ኣብዚ ዘሎ ናይ ኮንፈረንስ ተኻፋላይ እውን በብጣቢኡ በብወረድኡ በብቁሸቱ ተመሳሳሊ ዝኾነ ምይጣት ተካይዱ እዚ መዛዘም ኮንፈረንስ ዝካየደሉ ይዝኸውን ዘሎ ማለት እዩ እዚ ምስ ህዝብና ዘካየድና ዮም ምይጥ ዘርኤና ነገር እንተሃለወ እቲ ዝተወሰነ ውሳነ ትክክል ምዃኑ እዩ ተሓሳብ ዘልዓልናዮ ትክክል ምዃኑ እዩ ዘበት ንብሄራዊ ብርሰት ዝብል መላእ ህዝቢ ትግራይ የላዒልዎ ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ኣብ ወፃእ ዘሎ ህልውናና ዝረጋገጽ ኣብ መቃብር ስርዓት ብልጽግና እዩ ዝብል ነገር ኩሉ ህዝቢ ተራዳዲኡሉ እዩ ስለዚ ነዚ ከምዚ ዝመሰለ ሓሳብ ካብ ተራዳዳእናሉን ትክክል ኢልና ካብ ወሰናን ንተግባራውነቱ ክንወፍር ኣለና ማለት እዩ ንተግባራውነቱ ክንወፍር ከለና ከም ዞባ ደቡብ ምብራቅ ኣብዚ ከምዚ ዝመሰለ ብጣዕሚ ድሙቕ ዝኾነ ህዝባዊ ኮንፈረንስ ንክንበፅሕ ሕልፍ ኢልና ዝመፃናዮ ጉዕዞ እንተሪእና ኮይና ዝሓለፈ 3 ዓመትን 9 ወርሒ ነቢሉን ልዕሊኡን ኣብ ከመይ ዝመሰለ ሕምስምስ ከም ዝነበረ ንፈልጥ ኢና بفلاي دحر سممع بريتوريا غزياو محدار مستمسرته اب كندي نسممع بريتوريا نحزب تግራይ وغينو نحزب تግራይ ربح بزرغاغص منغدي كفصم
ዝሰርሕ ናይ ብልጽግና ስርዓት ተለኣኺ ዝኾነ ሓይሊ ባንዳ ንህዝቢ ትግራይ ዝኸድዐ ፖለቲካዊ ስልጣን ናይ ትግራይ ተቆጻጺሩ ስለ ዝነበረ ስርሐይሉ ዝወፈረሉ ነገር ንህዝቢ ትግራይ ሓድነቱ ምዝራግ ምብትታን ሓደ ከባቢ ምስ ካሊእ ከባቢ ክጋጮ ምግባር ኣብ መንጎ ሕብረተሰቡን መንእሰይ ምስ ዓብዪ ምስ ወላዲኡ ክጋጮ ምግባር ሓድነት ህዝቢ ትግራይ ምዝራግ እዩ ነይሩ ዞባ ደቡብ ምብራቕ ግዳይ ናይ ከምዚ ዝመሰለ እኩይ ተግባር ናይቲ ዝኸድዐ ብሄራዊ ጉጅለ ኣብ ትግራይ ዝነበረ ግዝያዊ ምሕዳር ትግራይ ዝተቆጻጸረ ናይዚ ከምዚ ዝመሰለ ግዳይ እዩ ነይሩ እንታይ ዓይነት ሽግር ከም ዝበፅሐኩም በብጣብያኹም በብወረዳኹም ትፈልጥዎ ኢኹም ነንባዕልና ክንናኸስ ነንባዕልና ክንባላላዕ ሓደ ከባቢ ምስቲ ካሊእ ከባቢ ክጋጮ ከምዚ ዝመሰለ እኩይ ስራሕቲ እንዳሰርሐ ፀኒሑ ሳላ ናይቲ ለባም ዝኾነ ህዝብና ቃልሲ ፈታዊኡን ጸላኢኡን መሚው ዝፈልጥ ህዝቢ ዕቁር ተመክሮን ዓቕምን ዘለዎ ህዝቢ ግን ንኸምዚ ዝመሰለ ናይቶም ባንዳታት ናይቶም ከዳዓት ተግባር አለልዩ ተረዲኡ አይ በዚ መንገድ ዚማ ደድሕሪኹም ኣይስዕብን ኢሉ ደድሕሪኹም ኣይስዕብን ኢሉ ኣብዚ ኮይኖም ዝሕምሱና ዝነበሩ ኣብዚ ኮይኖም ነንባዕልና ክንበኣስን ምስ ካሊእ ከባቢታት ክንጋጮን ዝገብሩና ዝነበሩ ናይ ብልጽግና ተለኣኽቲ ዝኾኑ ብኸዳዓት ባንዳታት ኣብ ውሽጥና ኮይኖም ዝኽኣልዎ ክሕምሱ ፈቲኖም ናይ ህዝቢ ቃልሲ እናበርትዐ ምስ ከደ ረመፅ እናኾነ ምስ ከደ እናወዓየ ምስ ከደ ግን እዚ ከምዚ ዝመሰለ ናይ ህዝቢ ቃልሲ ክፃወርዎ ስለ ዘይከኣሉ ተንሳፊፎም ወፂኦም ካብ ማእኸልና ያው ኩላህና ከም ንፈልጦ ኣብ በረኻታት ናይ ዓፋርን ካሊእ ከባቢታትን ከርተት ይብሉ ኣለዉ ምዃን ኣብይዎም ነቲ ሓሲቦምዎ ዝነበሩ ነገር ማለት እዩ ዞባ ደቡብ ምብራቕ ዓብዪ ታሪክ ዘለዎ ህዝቢ እዩ ናይ ቅድሚኡ ዝነበረ ናይ ቃልሲ ታሪክ ከም ዘለዎ ኮይኑ ናይ 1967 ወያነ ክጅመር እንተሎ ዳግማይ ወያነ ኢሉ ንምንታይ ቅድሚኡ ቀዳማይ ወያነ ስለ ዝነበረ ቀዳማይ ወያነ ዝነበረ ድማ ኣብዚ ከባቢ እዚ ናይ ምብለይ ኣይምብርከኽን ባህላይነት ታሪክ ዘለዎ ህዝቢ እዩ ምውያን ዘምሃረ ዘልመደ ህዝቢ እዩ ኣይግዛእን እምቢ ዝብል እዚ ከምዚ ዝመሰለ ናይ ቃልሲ ወነን ታሪክን ዘለዎ ህዝቢ ዳግማይ ወያነ ምስ ተጀመረ 1967 እውን ኣብ ጎኒ መሪሕ ውድብ ሕወሓት ኮይኑ ተቃሊሱ ወይኑ ብትግራይ ደረጃ ዝፍለጡ ብጣዕሚ ነባራት ጀጋኑ ዝኾኑ ወየንቲ ኣብዚ ከባቢ ነይሮም ጀጋኑ ዝኾና ሽግወየንቲ መራሕቲ ባይቶታት ኣብ ዞባ ደቡብ ምብራቕ ነይረን መርኣያ ንኻልኦት ክኸውን ዝኽእል ብቃልስን ብፅንዓቱን ማለት እዩ ከምዚ ዝመሰለ ምትእስሳር መንጎ ሕወሓትን ኣብ መንጎ ዝዞባን ዝነበረ ናይ ቃልስን ናይ ወያናይነትን ምትእስሳር እዩ እዚ ከምዚ ዝመሰለ ታሪክ ሕዚ እውን ተደጊሙ ኣብቲ ናይ ዝሓለፈ 17 ዓመት ጥራሕ ዘይኮነስ ኣብዚ ናይ ሕዚ ብሄራዊ ክሕደት ዝፈፀመ ጉጅለ ኣብ ልዕሌና ዝተፈላለየ ናይ ምክፍፋልን ምግማዕን ስራሕትን ትሰርሕ እንተሎ ዞባ ደቡብ ምብራቕ ካብ መሪሕ ውድቡ ሕወሓት ክንፅልን ምስ ወርም መሪሕ ውድቡ ሕወሓት ከባእስን ፃዕርን ትካየድ እንተሎ ምስ ካልኦት ከባቢታት ህዝብታት ከባእሱ ፃዕርን ተካይዱ እንተለው እዚ ናትና ባህሪ ኣይኮነን እዚ ንዓና ዝገልፀና ኣይኮነን ወጊድ ይልዎ እዚ ናይ ሕዚ ወለዶ እውን ማለት እዩ ስለዚ ናይ ዝሓለፈ ነባራት ሰብ ታሪክ ወለዶም ወለደን ወሪሶም ሕዚ ዘሎ መንእሰይ ድማ ተመሳሳሊ ዝኾነ ቅያን ታሪክን እዩ ዝደግም ዘሎ ሰጊርዎ ነቲ ውሽጥና ዝነበረ ሕምስምስ ሰጊሩ ሕዚ ዞባ ደቡብ ምብራቕ ከም ኩለን ወረዳ ዞባታት ናይ ትግራይ ኣብ ሙሉእ ምርግጋዕ ዘሎ ኩሎም መደባት ኣብ ካልኦት ከባቢታት ዝፍፀሙ ዞባ ደቡብ ምብራቕ እውን ዝፍፀመሉ ከም ኩሉ ተረጋጊዑ ምምሕዳራዊ ስራሕቲ ይኹን ካልኦት መደባት ዝፍፅመሉ ኩነታት እዩ ተፈጢሩ ዘሎ እዚ ሳላኻትኩም ሳላ እዚ ለባም ህዝቢ እዚ ሳላ ዘውዚ ዝኒሄ መንእሰይ ዓብዪ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ መራሕቲ ሃይማኖት ኩልኹም ንስኻትኩም ዝገበርኩሞ ቃልሲ እዩ ዞባ እዚ ኣብዚ ሕዚ በፂሕዎ ዘሎ ብርኪ በፂሑ ዝኒሄ ማለት እዩ ስለዚ ሓደ ፈተና ሰጊርና ኢና ብቶም ከዳዓት ኣብ ልዕሌና
ንኸፈላለዩና ሰሪሖሞ ዝነበሩ ስራሕ ማለት እዩ ሕዚ ድማ ዞባ ደቡብ ምብራቅ ከም ኩሉ ዞባታት ትግራይ ዘበት ንብሔራዊ ብርሰት ዝብል ኣጀንዳ ተማይጡ ህልውና ህዝቢ ትግራይ ዝረጋገጽ ኣብ መቃብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ኢሉ ደምዲሙ ናብ ተግባር ንውፈር ኢሉ ኣሎ ልክዕ ከምቶም ካልኦት ዕውታት ስራሕቲ እዚ ሕዚ ንወፍረሉ ስራሕ እውን ዕውት ከም ትገብርዎ ምንም ጥርጥር የብለይ ቅድሚ ሕዚ ብዘገበርኩሞ ቃልሲ ከም ውድብ ፍላይ ብዝሓለፈ 3 ዓመትን ገለን ዝነበረ ብጣዕሚ ዝተሓላለኸ ቃልሲ ዘካየድኩሞን ኣብዚ ደረጃ እዚ ዘብፃሕኩሞን ከም ውድብ ዝለዓለ ክብሪ ዝለዓለ ናእዳ እዩ ዘለና ሕዚ እውን ነቲ ንኣትዎ ዘለና ቃልሲ ኣብ ዝለዓለ ዓወት ከም ተብፅሕዎ ምንም ጥርጥር የብለይን እቲ ዋና ነገር ብሓሳብ ምርድዳእን ተመሳሳሊ ዝኾነ ሓሳብ ሒዝካ ምውፋርን እዩ ቀንዲ ዓወት እቲ ብሓሳብ ተረዳዲእናዮ ዘለና ነገር እዩ ኣብዚ ከበፃሕና ድሕሪ ሕዚ ዝህልወና ቃልሲ ከምዚ ኢልና ብስሙርና ከምዚ ኢልና ብሓድነትና ኣጠናኺርና ክሳዕ ዝወፈርና ኣብ ቅድሜና ዝፀንሕ ማንም ሓይሊ የለን ሒዝናዮ ዘለና መደብ ክንዕውተ ኢና ሕዚ እውን ዘበት ንብሔራዊ ብርሰት ህልውናና ዝረጋገጽ ኣብ መቃብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና እዩ ክብርን ሞገስን ንስዋኣትና ይቕንየለን